لچر جي. وڏيري ڪل به ڌمڪي ڏني ٿي چي لابارو وجهندين ته ائين اچي ڪاهو ڪري ڪٽڪو ڏيرائيندو سائين وانگارن کي. اهو وري ڪل به وري اهو وري شيطان فون ڪيائين ته. ڪل ڪل فون ڪيائين. وڏيري. ها مان کي چيائين وڃي ليچر جي هٿ کي وٺي نياپو ڏينس. نه اهو ايترو معتبر ٿي ويو آهي وري هاڻي نياپو به ليچر کان موڪلي ٿو. بابا هاڻي ان ئي پڪل آ هاڻي ڀوتار آ ڳالهائينس. هلو منشي خيرو ڪاٿي ٿي وڏيرو لنڊا تون وڏيري کي ڏيس. ها سلام عليڪم. تون وري ڪڏهن اڳي توکي ڌمڪا ياد نه هيا جو وري تون منهنجي منشي کي تون اچي گهٽ وڌ چيو آهي ته زمين وري مان ايندم سڀاڻي حملو ڪندم لابارو نه ڪر اڳيون توکي ياد نه آهي اڳي زمين ڇڏي تون غريبن جو زمين تاڙ وڏيرا مسڪينن جو وئي ضمير تاڙ لئيچر جي زمين جي ويجهو نه اچي نه ايندين ته ڀلو ٿي. مڙس ماڻهو آهي ته پوء سڀاڻي ٻارهين بجي مان لباري تي موڪلندومئين ٽريڪٽر، پوء تون اتي اچجي پوء ڏسنداسين. اچ نه اتي پوء خبر پوندو ميدان ۾ نه تون وري ٿيو آهي هاڻي بابا تون وئين غريبن جو غريبن ڏي وئين جيڪي غريب ٿي مسڪين ٿي تون غريب مسڪينن ڏي وئين انهن جو غريبن جو وئين کاء تون پهتو آهين لنچر خان کي اچي پهتو آهين تون. سڀاڻي تون اچ توکي موڪل آ. تون سمجهين ٿو بس ڏاڏو مئو مري ويو ته معنيٰ لئيچر ختم آ. منشي معنيٰ ائين سمجهه ٻچو ٿي. منشي سان ڳالهه ڪيو ٿي معنيٰ لئيچر سان ڳالهه ڪيو ٿي اهو ڪهڙو ڳالهه آ. اچ سڀاڻي توکي موڪل آ. توکي موڪل آ توکي جيئن وڃڻو آ تون ڪر. سڀاڻي مان ايندم ۽ توکي چئلينج ڏيئي ٿو چئلينج. چئلينج ڏيئي ٿو توکي. پوء سڀاڻي تو توکي موڪل آ ٺيڪ آ. بابا مان ته صبح ٻنيء تي ٽيڪٽر ڪاهي ايندس ۽ ويپر جو بندوبست به ڪيو آ. اهو جو اچي ته پوء ان کي ڪير منهن ڏيندو؟ مان پاڻ ايندم نه صبح. تون هارين کي چئو ويپر ٻيپر سڄا گڏائي بيهارن. مان پاڻ ايندم، مان پاڻ تو کي ڪاهي ايندم هتي. ٽيڪٽر کي تون ويپر شروع ڪر. اهو ڪهڙو مڙس ماڻهو آ، اڳي ياد نه ٿي. اهو منشي شيطاني ڪري ٿو، ان کي ورغلائي ٿو. غريبن جو ملڪيت کاڌل آ نه. پيٽ اڃا يعني خدا انهن جو وڏڙن جو پيٽ ڀري، اڃا تائين انهن جو پيٽ نه ڀريو ٿي. ايترو ڪرپشن ڪيائين، اڳي هن جو زمين تي قبضو ڪيائين غريب جو ياد ٿي؟ ها فتو وارن تي. فتو وارن جو زمين قبضو ڪيائين، اهو ڦٻيو ٿي سمجهو لهي چڙهيو زمين قبضو ڪندو. نه توهاري ڏاڏي تي ملڪيت بچايو، ٻه ٽي جهيڙا هنن سان ڪيائين سائين خبر آهي پر توهان جو جهيڙو مان اڃا تائين لائيو ڏٺو ناهي مان کي به پهريون سال آهي. پهريون سال آهي تون آيو آهي تون اسان جا هتي سواد ڏسندي اهي واڳون ٿي. ها سائين وڏيرا نه نالو آهي تنهنجو سائين نالو آهي بلڪل ناصر خان وڏيرا نه ٿي اهي واڳون ٿي اهي چوندا غريب جو ملڪيت تاڙيندا آهن. ها سائين. پر هتي اهو هاڻي تون معنيٰ مضبوط آ نه مان بندوبست ڪيان نه هاري گڏايان. ائين سمجهه لئيچر وڳي پيو گهم. هائو. ڪنهن کي طاقت ناهي. اچ هل هل. ها الله. بابا ان جو بندوبست ڪر. ڪنداسيس ڪنداسيس. السلام عليڪم. وعليڪم سلام وا ڇا حال آ خوش ٿيو خير ٺيڪ ٺاڪ. نادر خان ڇا حال آ ڀا. خير آ. هي ڇا ٿيو ڀا ڏاٽو کئين. ڪري اسان جا لابارا بند لڳا پيا آهن وڏيرو اچي ٿو اسان کي ڪم ڪرڻ ئي نٿو ڇڏي. ڪهڙو وڏيرو وري. وڏيري جي پاڻ کي خبر ٿي اهو اچي اسان جو لابارو بند ڪرائي وڃي ٿو توهان اچو ٿا هاڻي اسان وچ ۾ ويل ۾ ڦاٿا آهيون اسان جو ڪم رڪيو پيو سڻا اهو تون مسڪين آن. مان مسڪين. جو منهنجي منشي سان انهن جو رابطو ٿيو. اڇا. مان به وڏيري سان ڳالهايم. صحيح آ. مسئلو اهو آ تون هڪڙو مسڪين آن اسان تنهنجو لابارو بند نه ڪنداسين. اهو وڏيرو اڳ ۾ به توهان جو زمين قبضو ڪري ويو. صحيح آ. ان کي ڦٻيو. صحيح آ. هاڻي هو سمجهي ٿو لهيچر خان جو زمين به قبضو ڪندم. ۽ ان کي ڳوهه کي کڻي کٽي ڳولي باغن جا گهر. ۽ اسان وچ ۾ ويل ۾ پيا آهيون، ڪڻڪ سڄو پچي ويو آهي، ڇڻي ويو آهي، هاڻي لاڀ نه ٿا ڪيون، ڪيئن ڪيون؟ ۽ ان کي اهو خبر ته ناهي ته ڏاڏو لهيچر خان جي ڏاڏي جو ڇا رڪارڊ آهي، ايترو به ان کي خبر ناهي. ۽ ان کي مان اهڙو بندوبست ڪندم نه، اهو توهان جي ويجهو به نه ايندو، سڀاڻي چئلينج اٿس، اهو ايندو اسان جي طرفون توهان غريب مسڪين هارين کي. اسان جا ڀاء پنو ٻني سان آهي توهان کي شڪايت نه ٿيندو. ابا اسان جو مسئلو جلدي حل ڪرايو مٿي ڏسو ته بارش تيار لڳا پيا آهن اسان جو نقصان ٿيندو. سائين سڀاڻي تائين تنهنجو مسئلو ويجهي به نه ايندو تون پنهنجو هاڻي سان شروع ڪر اچي ئي نه سائين مهرباني. بس سڀاڻي تنهنجو مسئلو حل آهي پٽ لائچر خان زنده آباد سائين زنده آباد. تن کي اهو خبر نه آهي نه ته لائچر ڇا آهي. بلڪل سائين بلڪل. خبر پوندس تن کي پوء جيڪي جيڪو دم آيس نه گهڻو ڪري ته هاڻي مٽ وهي ويو اٿس جڏهن مان فون ڪيومانس اتي ئي وهي پيو. ٿيس. مهرباني. اگر اڳتي سڀاڻي آء گهڻو ڪري نه ايندو آيو ته حشر تون هتي پاڻ ڏسندين، هتي ئي. هتي ئي، هتي ئي، هتي ئي. هتي ئي انهي زمين ۾ هتي جو حشر ڪندومانس ته پوء وري اهو تون پاڻ ياد ڪندين. زنده باد. مانجو مڙس کي خبر آ. زنده باد سائين زنده باد. وڏي جو باقي خبر آ پر سڀاڻي ٻني تي نه ايندين پڪ نه سمجهجانء ڀاء ٺيڪ آ. ٺيڪ آ دا ٺيڪ آ. لائچر خان. تون گهٻراء نه پٽ. مهرباني سائين مهرباني. مان تنهنجي لاء حاضر آ. اچ منشي. پاڻ ئي مردو ٻيا عوام به مرائيندو. الله ڀلائي ڪندو.